Très bien. Donc, on va corriger l'exercice numéro 2 et on a dans l'exercice numéro 2 un quadrilatère ABCD qui est un parallélogramme. On va coder sur cette figure les segments de même longueur, ça veut dire les segments isométriques. Très bien. Avant de répondre à l'exercice numéro 2, on va faire un petit rappel sur les propriétés directes des diagonales et des côtés opposés d'un parallélogramme. شنو كتقول لنا la propriété des diagonales? La propriété directe des diagonales كتقول لنا si ABCD est un parallélogramme, alors les diagonales se coupent en leur milieu. يعني كيكون عندهم même milieu. Très bien. L'autre propriété directe, c'est la propriété directe des côtés opposés. Ça veut dire les côtés opposés d'un parallélogramme toujours sont isométriques. ديما كيكونوا دوك لي كوتي اوبوزي يعني الضلعين اللي متقابلين ديما كيكونوا متساويين، كيكونوا ايزوميتريك متقايسين. غادي نبداو ليكزارسيس ديالنا بار لي كوتي اوبوزي. كيف ما كتشوفوا هنايا عندنا لو باراليلوغرام ا بي سي دي، دونك لي كوتي اوبوزي هما هادو، كاين عندنا ا بي وكاين عندنا دي سي، دونك هادو كي غادي يكونوا متقايسين. اشنا هي كودي؟ كودي هو دو بلاسي كيل كود كوم سا، ها هما كتشوفوا هنايا هذا لو ميم كود اللي غادي يكون هنايا، او بيان لو كوداج ديالنا غادي يكون هو دونك ها هي هنايا ça veut dire que AB est isométrique avec DC. Les deux côtés opposés الاخرين اللي باقي لينا هما هادو، كاين عندنا AD وعندنا DC. دونك غادي نديرو هنايا هكا وهنايا غنديرو بحال هكا. Très bien. Et comme ça, on a des côtés opposés qui sont isométriques. Et comme ABCD est un parallélogramme, alors O est le milieu du segment ou bien du diagonale AC et O est milieu du diagonale BD. Alors, commençons par AC. هنايا عندنا O هو le milieu، هو الوسط، هو المنتصف. Donc اش غادي يوقع؟ غادي يكون عندنا le segment AO et le segment OC sont isométriques. Donc غادي نحطو بحال هكا، وهذا الشيء اللي درنا هنايا هو اللي غادي نعاودو نديروه هنايا وغادي يعطينا بحال هكا. Très bien. D'autres, on a le diagonale BD. فهاد le diagonale هذا BD عندنا O et le milieu du diagonale BD. Donc OB est égal à OD. Donc غنديرو un petit cercle هنايا وغادي نعاودو لو ميم سيركل هنايا كيف ما كتشوفوا. كوم سا كنكونوا سالينا هنايا غير هضرنا على كيلك بروبريتي ديريكت ديال ان باراليلوغرام ودرنا الكوداج ديالنا. كوم سا اون ا كوريجي ليكزارسيس نيميرو 2. اليوم ان شاء الله راه غادي نعاود نحط لكم لا كوريكسيون ديال ليكزارسيس نيميرو 3. هذاك ليكزارسيس تري امبورطون، دونك خصكم تردوا ليه البال مزيان. هادشي اللي كاين عندنا، يلا هادشي اللي كاين حتى دابا. الله يسر الجميع والله يوفق، وما تنساوش تضيفوا الاصدقاء ديالكم والزملاء ديالكم والزميلات ديالكم للجروب باش ان شاء الله قريبا غادي نبداو نكتبوا في الدفتر ديالنا. يلا تهلاو في ريوسكم، سلام.